أسلوان أسلوان أنتم سمون نيجناو نواسف انترات أسلوان تربية نيجناو نواسف انترات دان تدوس للا ميمونة شكوت يغور نغيات توادات سكسان ويسبز دان تدوس للا ميمونة أفدا دا السيارة إن دا السيارة دغور نغيكيلي وجود أرتكات التيام دينا إن شاء الله. مناسبة هذه معناها هذه كان نغنى مسمس الزيارة لا من هناك وساتم المهم الوقت خنا الربيع اللي كان الوقت معناه يحلان شكون الصيف يرغى الحال تينا الوقت خايد هادي الناس هذاك كان معناه ديت سنه كنت نايت وازيا ولا يتوازيا شكون كانت ديال الوقت تلقاني مسمس اميتني اسكوسنا يتجمعوا انا دون دايت دراد دون دايت الرشيديه دون دايت مغا خويا يعني دو تجمعنا بدي 5 ساعات المهم تيم زاني باون غير السفون تمزين دي باون الى باون تخيل الوقت معنا الناس سيرني قديما تخيل يساني الوقت تخيل لازم تساني نحلى الجو بعد حلى ناس من Je fais un travail sur les montagnes sacrées, voilà, qui s'appelle Pèlerinage aux 3 montagnes. Et donc dedans il y a la montagne de l'Alamimouna. Et voilà, et ça rentre dans le cadre d'un travail sur les paysages sacrés, pour une revue française. Ce n'est pas un travail de cinéma, documentaire. Voilà. Et donc c'est un long travail qui vient à la suite de 30 ans de travail sur les Gnawa. Mais les Gnawa, pas Chleur, pas les Gnawa berbères, mais les Gnawa de Marrakech, les Gnawa de la nuit. Avez-vous une idée sur les Gnawa? Ah oui, Qu'est-ce que vous pouvez m'en dire? Oh là non. Non. Ouais, ça fait. Je ne peux pas résumer en. C'est une tarika avec beaucoup d'aspects différents. Qu'on va rencontrer. Ça s'appelle Zar en Égypte, ça s'appelle Stambeli en Tunisie, ça s'appelle Diwan en Algérie, ça s'appelle. Même jusqu'à Dubaï, jusqu'en Iran. C'est la confrérie noire dans l'islam. C'est une confrérie de thérapeutes, de musiciens, c'est en même temps une confrérie mystique, qui sont les Ouled Sidney Bilal, qui remontent aux médecines du prophète, qui est le héros fondateur, noir, chrétien, converti à l'islam, et qui a guéri Lala Fatim Zahra, la fille du prophète, en la faisant rire. Donc chez les Gnawa, on a un mythe universel qui est un patrimoine de l'humanité, puisqu'on va retrouver la même histoire dans plein de traditions différentes. Du serviteur ou de l'esclave qui soigne la princesse. Donc Lala Fatim Zahra, on peut dire c'est une sorte de princesse. Et qui par la suite dont les héritiers, qui sont les membres de la confrérie qui se réfèrent à lui comme fondateur éponyme, vont perpétuer la baraka, perpétuer la capacité de soigner avec une science, une vraie connaissance derrière. Je ne sais pas pour les Gnawa de l'Alamimouna, ceux que je sais maintenant, mais en tout cas ceux que je connais de Marrakech, de Casablanca, enfin les Gnawa de l'île, c'est des scientifiques presque, des états de l'âme, du monde invisible, des Rijala.
دغ لا بغيت درت نلحو اغطاف انا زورا خطر مثلا كل ما يدوك السن حتى انت يغور غيات يات المحطه يخصيد انت يتسر يترسل ندغ ندوادا نيغناون يخصيد انت نقيم ورا عمي الحو غير تدينني بعدا نجمعيت ندو ديال الموند بردنا قبل كود ميسين غد دايتمات نغايت حاوزين يغور نغويا كوني دقناويا تقليد اقديم بدليل انه دا تفرح اللي خت الدروين ينسول المزي ادون قناوا استدارت غور نغاد ادكن العادات اللي لان ياو يدغنس روحاني بزاف يتزرع ديك ما يمكنش نتويا معنا شوفي تايرين ديك لان يشملي ربي اللي يم السنه غايت مات غايت حاوزي دوينا اللي التقاليد اللي غنتمزيت تحقق انت غدغين خاطر الور يا غوري وسا خاطر هي اني تايمات الدراتين اني غمدراتين صراحه يخاطر غوري وسا ثنا ميرت نسيه في دابا الا كان سميتهم مشيو مزغين غميسنا انه يزريو يدود الدغوره ورثني اني قد يقيم الحال قد يقيم الحال ولو معنا غير نميني بعد على الاقل نكشمت استدارت نقيمو كسلاز لاني كاين لانيتني ما دايا نغنتشاكا نغد لان ماشي الماكله نغد ماشي المهم تدارت تنيتي كاينه يدغوري انا اهم نمشي الجبل عارين لالا ميمونه هكينا يتغدا غادي تبين دا خد التحضير لا غوري كايدا يدي جبد دا يدي جبد تحس سيات الراح الفرح اشكو ايدغي يا غور وردن تهنا دان تاسيان زقوم وردن تهنا يرتغني الزرقات نيدو نغدا تغنغنا نتوادا الناس نتدو ايدا نتهناك الخواضرنا ان شاء الله. بغيت نقول هاد مسمس هاد الورد خاص تيني نمشي الصي وازاي اللي من هاد نقرب تبديت غنحسها باش نقرب الحمد لله انا بدا ريت حساس ودا مسمسنا نين واقي الخاطر نسي سلم مناش ولا منتيات ديال الماس من نسيان النغاتين يحلان الوقت ان شاء الله نقرب نقولوا هدا نقول ان شاء الله نسولفوا شويه ونسير ديال ربي الخير. انا بنا الله انا بنا رسول الله انا بنا انا بنا رسول الله انا بنا نرجع الله نبينا نرجع الله نبينا شحال هذا نتلاقى من الدرغ تنتكاشكو ايضا العوائل نفات ندير معنا ديال السيارة قديما زاد الدنيا ديال قديم شحال هيا نك لغايه اسوباسيون ونص 5 دولار تدير ايوا لا مولا لا تقيمني كاين يلاه تديك لا مولا نرجع الناس ديال غندو تقيمها معناها بقار ديالو خدينا نفرحات ديال ندوش لهذا اشكون معنا تنتكا واهليا دا نتنشط دا العوايد على كل شيء مدينا الصباح عندنا اليابان ديال الصباح ديال النادي المهم داخل الجماعه اخرى النشاط ديالنا بالنسبة للعلاقة السيغناويت هي علاقة دم بدات سيد الأجداد تحول تدغى في النحاف أدور الاندثار مع أدور نحي الوجود أشكون لان نتغمى لان خاطر مشو علم مشو علم نكوني ما كنتي نويت دونك هي قد تقدر ساشال دونك هي العلاقة السيغناويت هي علاقة ترابط مشو اللي سيغناويت تخيل أيدي يعني نيت الحياة ونيت هي تيغناويت لن تحاول تضغط في الحفظ
عندنا الحق التراث القناوي الاصيل دوريجين دان نيتي مالي النيجر موريتانيا كوت ديفوار غنا جدا وتخيل الاصيل او تخيل السويره مراكش مكناس لا والديك شنو غسل العلاقه السكناويت هو غسلات المهم تلعبوا الدور اقوم بنادم البصر بنادم اسيا ونيال مي درتي الى غورنا الشد على اللباس غورنا كوني اللباس تخايقنا دورنا كل اللباس املال طرزي تملال طابعي تملال غورنا ختا بوقست يدوشان غون ماشي ما مدخل السويران ومراكش يمكن واش تيلي حريم سنور يعني كيف واش تيلي الزواق اذا تبني حريم سن ذات زواقني حريم سن السنه المهم تيتين نطبل يوت تدغسني دانتي كيت يوت ماشي من كوني ممكن غونا كوني تاغناويت ناتي تيتي هو الحركات هو تيتس الحركات نيس وانا السفر داخل سلامونا دا يطوي بعد جماعة خالد رشقا متن جماعة متن حيونا الرحيل اتخاسي تيلي اتميسين بنوجين تميسين تدخل يبرا يدان شاني يبرا ليس تميسين بعدا تيسين مايديان مايدان المهم تدون لا تدون ايتو عراق لا تنميلي ايتو ضغار ادخل انت مع ادخل سنين بعد سنين تجربه ماديه هذا سنين ماديه لا ميمونه هذه سنين ما معنى لا ميمونه دمان توريت لا دماتيا ما يستسمنوا ما يدون بالنسبه لغايه من لا ميمونه كرا شكون دادور في خالتي زهران تايدي انا مزاود اتنوز نزر سما لاخت ديتي تاوين دغي انا سويت انا نسب الدقيقون دا نقول فلاتين نسب داي تغمرتين دغ الناس قصداتي لي نوس الدوتي شي ورد غيد يا شهور انت هنا يردغني يكون نسير كل شيء غير صدي دول اختار مزاود بعدا نكس الحوايج هنا افدا نسب دقيقه دريحني اللي بعدا سون شوي كان في أكثر بالك شيء الله أعلم تكون بعد 80 عام
كذا صاين انا دي سنة ما نشدقش كشي 60 تيك نقش شحال هذا تكا سمعت نغياد نتالي يا ونحل الا يردان التاليات لا تحسب في خويا سكواس سكواس انا نكاي عمرنا نكاي سكواس هاتني كياد سكواس دا ولا اني نفرح دي غنداد وسو كل شيران ضغاتينا تجالي بارك الله دات ترنا دات ترنا دات En tout cas, les Gnawa, ceux que je connais, de Marrakech, de Esfi, Fès, Meknès, Tanja, des villes rattachées plutôt au palais, au royaume. Ce sont des gens qui, il y a des musiciens, c'est ceux-là qu'on connaît actuellement. Mais ça, c'est très récent qu'on connaît les musiciens. Il y a tout ce qui est le fondement des Gnawa, c'est les rituels. C'est la lila, c'est des rituels qui durent 3 jours, c'est des pèlerinages qui durent 7 jours, c'est des cérémonies très très longues, qui s'appuient sur une connaissance du monde invisible et une maîtrise, une tentative de maîtrise des rapports des êtres humains avec le monde invisible, avec les Rijallah, qui passe par les rites, par la musique, bien sûr, mais surtout par tout un système symbolique et par ce que vous dites, un système rituel. Ce que vous dites à propos des Gnawa, qu'on va dire de Djurbled, les Gnawa du sud, de l'est, du Sahara, ou plus proches, apparemment des racines. Je pense qu'il ne faut pas opposer les deux. Je pense qu'il y a vraiment même une complémentarité entre les deux et un type de connaissance plus agraire, plus rural, et de l'autre, une civilisation plus urbaine, plus cosmopolite. Chez les Gnawa de la ville, hein, on va trouver des chants qui sont d'origine de tout le Sahel, Bambara, Haoussa, Fulani, Bozo, du Sergou, de beaucoup de tribus différentes. Ils vont appeler toutes sortes d'esprits. Ils ont toutes les couleurs. C'est très riche. Hein. Ceux-là, les musiciens connaissent les chants, ils connaissent une partie des choses. Mais il y a les Mokaddim, les Mokadma, il y avait en tout cas des gens de connaissance qui savaient qu'est-ce qu'il y a derrière, les secrets, l'alchimie secrète qu'il y a derrière, comment on peut soigner des gens, quel type de rite il faut faire, quel type d'animaux il va falloir sacrifier, etc., etc. Et quel type de thérapie on va utiliser pour les personnes qui sont attaquées par les Rijallah. Soit pour des raisons de famille, soit pour tout un tas de raisons, des sorts jetés, des raisons mystérieuses. Même. On ne comprend pas bien pourquoi telle personne a été... Donc c'est je pense les musiciens ont une part là-dedans, mais pas si grande que ça. Pas si grande que celle qu'on leur donne actuellement. On les met en avant, on va avoir des musiciens qui connaissent les chants, c'est vrai, et ils ne savent rien derrière. Ils ne savent pas ce qui se passe. Mais si on va avoir des grands malem, ils connaissent. Et peut-être ils commencent par danser, pas seulement à jouer le hajj. Il faut savoir, il faut apprendre plein de choses pour devenir un gnawi. Il faut pouvoir jouer pendant 10 heures, 12 heures, le karkba. Ça pèse 2 kilos, 3 kilos, les vrais karkba anciennes. Donc il faut une technique spirituelle, physique pour pouvoir faire ça. Il faut pouvoir chanter pendant tout ce temps-là. Il faut pouvoir faire les danses. Donc il y a là-dedans, je pense, des secrets qui ne sont pas les mêmes.
tout l'art du Hajj, c'est quand il n'y a pas de... Justement, quand le son, on entend, et pour les gens qui sont malades, qui sont initiés, ils vont entendre ce son, ils vont être guidés de manière très fine pour suivre leur processus qui est thérapeutique en même temps. Hein. Mais c'est quelqu'un, lui, qui n'a jamais cherché la célébrité, et d'autres cherchent la célébrité, mais ils ne connaissent pas d'autres satisfactions spirituelles. قلنا نبدا يسبقنا مشي عشان تعيش كان العالم ديال يعني اذا تحسسني ديال الاحساس وراسو كل يشرح حسني مزيان اني اذا تحسسني الاحساس حلال يعني
Donc il y a une légende des Gnawa qui ne figure ni qu'on m'a raconté, qui est bien connue, qui ne figure ni dans le Coran, ni dans les hadiths. C'est vraiment la tradition orale. D'après cette légende, Lala Fatim Zora, la fille du prophète, à un moment était malade ou n'allait pas bien, s'était même fâchée avec son mari Ali, le gendre du prophète. Et elle vivait enfermée dans une chambre, elle ne voulait plus manger et elle était mutique, elle ne voulait plus parler avec personne. Donc le prophète a fait venir des médecins de partout. De Perse, même de Chine, de loin. Rien n'y faisait. Et son médecin, il avait donc un médecin qui s'appelait Sidney Bilal, qui était un noir éthiopien, abyssinien, converti à l'islam, originellement chrétien, est venu lui a dit, écoutez, moi, je peux essayer quelque chose. Et en fait, il dit, quoi, tu veux? Qu'est-ce qu'il dit? Écoute, j'ai peut-être quelque chose pour la faire sortir de son état. Ah bon, bah écoute, essaye, de toute façon, c'était le cas désespéré. Hein. Et donc, Bilal se fabrique 2 baudriers, ça. Il met dessus des escargots, hein, avec des dessins. Il prend un petit bonnet avec un pompon, donc une chéchia, décoré aussi avec des escargots. Et il rentre dans la chambre du prophète et il s'était fabriqué un espèce d'instrument à percussion avec des claquettes en bois. Et il a commencé à danser et à tirer la langue devant Fatim Zora. Hein, et d'où la chanson Lala Fatim Zora que chantent les Gnawa au début des Lilas, ou qu'on a entendu même hier. Ils ont chanté, je crois, Lala Fatim Zora. Hein. Et il fait le pitre. Et Lala Fatim Zora ne peut se retenir et elle rit. Et à ce moment-là, à partir du moment où elle a ri, elle était guérie. داتني نبنو مزيان غتجينا تمدور غتجينا الدائره نغداو الراي غادني المصطلح الفلان اسرا نياسنا افا الارض راه مزيان يشبعنا افا مزيان ناوي داري اريتو داغنا نعجني كنز السي عديدين داد نتاويا مزوالون تا ارتنسرسا فلانويا نياستا غوريا فلا تقولين نسير تقول على حقه وطريقه ومن بعد ناوسي دا ويسين دا نوريتيات نياتا فلانس ايوا نصفهم ديالها افايا فلا تشترد ارضي وريخ شويه ردين ونبطو تاع عباد الله دايد نكزيلا ايدنا الى الليمونه ان شاء الله هي دغنا المرحله هي دوك مزيان اخفك بنويه اشوف الصباح غدا ينفطر دادي تدو نورمالمون تدو سيكران ولا اني يساو ان هي يدغني كنسنوي دغنا نبادر دا نيات غير داد ولا اني دغدي كي المرحله اني يقصحن شويه تبدا شويه داين سنوي دغ نبادر دغي قاد ادا يشملويا الا شويه نمحنا نلعب نيناون افتل قوت داين تشلاس ادنا لي سعاري ولاني بادر غدا ينو اتردتين بالطوق داين كوا يقيم راس كان يدين كزايد ايتي نبطوخ انا ديامز لحق نص البارف الحمد لله درنا كرسبا شويه خصني المجهود نغاد تفضرنا من بعدا كنا المهم كنا ديت تولف كل شيء كل سنه او الدراري مقارنه نشير ناخذ كنا راجل المجهود شكون نتني ورتاك شنو نقول واش ناتي باش ادور تضييع الوقت اني فطور داك فطرنا من الناس اذا نعجن مشيت دا نعجن ريتو نزرز ديكادي يا نشعلي ورفانات درقان ورفان باش ان شاء الله
ايوا تاي انا كل مهم هذا النكري خصنا ما ديكسي شويه الحماس دنا غاتينا اللي تخنوالف حتى اللي ورياد انه فيها هذا ندوس نغوتي ان شاء الله ندوس Il y a un sentiment qui grandit en moi, un beau sentiment. Le sentiment d'une autre découverte, un sentiment d'être moi dans ce désert, d'être mon équipe, faire tout et d'être le maître de la situation. Je ne sais pas ce qui m'a guidé, ce qui m'a incité à travailler sur ce sujet, sans avoir ni caméraman, ni preneur de son, ni assistant. Avec une petite caméra, simple, comme la simplicité des décors. Cette aventure, je l'avoue, est la mienne, et je m'en réjouis. C'est difficile de la partager. Je cherche à libérer une certaine fantaisie. J'irai jusqu'au bout, parce que j'y crois. J'irai à la recherche de cet itinéraire tant symbolique pour moi. À la recherche de cette histoire que je vais rattacher par la suite à toutes les histoires des Gnawa. Des Gnawa Amazir, Ism Khan. Des Gnawa qui sont un peu spéciales, qui ont leurs particularités. Ils ne sont ni médiatisés, ni reconnus, mais ils sont là, forts par leur spiritualité, forts par leur rituel, forts par leur simplicité. Ils sont beaux, ils sont simples, mais ils sont grandement éloquents. La montagne est encore loin et j'espère y être avant le coucher du soleil. En voiture alors, j'ai encore cette envie qui m'habite et qui est de dominer un coucher du soleil du haut de cette montagne baptisée le Lemimoula. De là, on peut voir, on peut contempler, on peut ressentir une liberté autre, une liberté qui libère. المهم هي نقول بالسلام بخير على خير ولاو ديال المشكل الحمد لله خرج شويه نموحوا لينا وانا سي نورمال يعني دا تقولوا دابا بنادم دا ترتاح ديال ديال الراحه يعني نسجد نسال حوايجنا فدا نقمص المراسم نوفل نجبل قندوري ستور راتيكال تروافا ستور دار لا ميمونه قاعده ندور كي راتيكال من بعد قانا غرسي غج نلعب اسم خال ريات الوقت ديال رجلقنا يد الحالي لاس الحال صافي يد نتريح ماشي لا ما دار دي قصر سكيد قصر ودات لي الدراري هاد ماشي خصنا نكون ديالان
الدراري دادي التالين لا ود دادي التاويل الجيتار لا ود دادي التاويل يعني اذا تقصر نبدا لا ود دادي تقيم انا الصباح عادي يصبح الحال غير هنا كانت بايته فيه لاله ميمونه واحد الخطره كانت بايته فيه هنا جات يعني هي كيستجب ربي الدعاء ديالها وديك الساعه دعات مني دعات هنايا فوق هذا الجبل دعات لربي قال يعني دعات واحد الدعاء خاص اللي جا لهنايا يقدر يقطر بها سكين هي اللي جا هنايا زعما راه اللي طلب شي حاجه راه يقضيها له ربي ماشي لا ميمونه ربي هو اللي كيعطي هو اللي كي. Sur cette montagne de 1800 mètres d'altitude, une fois atteinte, tout ce désir de défier la hauteur, toute cette envie d'acquérir un sommet, d'acquérir la Mimouna, se dissipe en faveur d'un sentiment de quiétude, un sentiment d'un bonheur profond, indescriptible, une certaine volonté de réconciliation, un désir de lever les mains au haut et dire « Je me résigne, je me soumets ». Sur cette montagne, Lalla Mimouna a passé une nuit et a gravé toute une légende. Les Gnawas adeptes ne peuvent se passer de ce pèlerinage, de cette épreuve difficile. Maintenant, ici, je dis à nous le bonheur d'être sur ce banc. دغي هاتنا نلاد فلان عارين لالا ميمونه هاتا ستورا يدغنا نايلا هاتا ضايت التكا لالا ميمونه تنسى ديك فلان ديك الزمان سي غلاين تفوت الصبح تدو نكوني هنا كنا نسامر دونا كنا نتبع لالا ميمونه هذا اللي تدو خويا سكاسي الوقت الدغ هاد نسير الزياره والغار الدغ دا سيما يدنولي لازم تدو سيما أردن السيرة وتاع حرضاي دا كنولي لازم توي شان انت مغروس شان بنادم نامي يقدر ربي سكين دا يخديتي كين غدور الليل وكنا تديتي التاوين دا تدو دا نبدو دا نسير شرات الدورات نتاسي العفو يا مولانا دا نتترى ربي داك يعفو نوري تخسي يحلو سكاس يا ويد الخير يا ويد امان نصار انك الله يرحمت أردغنا ينشمل دان غرسوي نغنا أنت مغروست أين أنت مغروست دا تجا الباروش دا صغر الصندغي تقيم دا تيستوزون ولا ولا تيستبين ولا دا سيرنا وتحح الصباح إن شاء الله دغي قد تمت نسادا دا تنسادا الصباح دا تنسو جوز
دا اسد الحال ان شاء الله دا كنا كل شيء دادي نكرن ولا اني قبل داك كنا ندغير والنادي يوخي ان شاء الله باروك نختي الحاش دي ويو سكينز والنادي وين شال الحنان غادي يو كان نجاوي كان تيسن داتي تاوي في سرتي تا ينسونو ستور دغلا ميمونه دادي سنسا الصباح ان شاء الله الصباح والصبح داتي الجموع اللي مشينا الناتيه راه نتيتي باب الناس ونا ديوين دير كان نوسنسي نختي الحزام دادي تايلو ناديو يكسيان افدا سيبد ربي زمان كاسيات يا زينا ينويا فنس واني دغيا هات ام نصف الامور لا ميمونه دغيا كنا نزريا دغيا هات يحلى الحلال الناديو اللي نسد دغيا غير هذه التداير هذه نمتنا تترني ربي تترني ونسنا ربي هذا ربي يدي قطون يريد دوليان بنادم هاتوا اللي هذاك تقروا لا ميمونه لا سيدا مولا عبد القادر الجيلاني لا يوضحاح بنادم يراد يتر تتري ونتري خلقني ترى ربي ايدي قطون بما بنان ما تروس اللي ملاه السير نكوني داي دغيا شملويا صافي داك نزرو داغ العوايد دغيا افدا ندو انين داتي لين الدراري دغيك عندنا يعني العوايد لا ميمونات نتي الزروي ولا اني دوك فرحنا بدنا ديولين شري تاحيدوس يا خويا ما ديوي ولا اني يعني وهم ورنا نكوني العوايد ناون اتقيمت يدغار نسنت نحافظ غير سنت ادور دونت ونقد يقيمشينا غير سكننا يدينك ان شاء الله دغنا ينواكسون خويا دا سكين الباروك النص ديو على حساب البنادم داغلان واني خويا قاد يمز لحق نسات الباروك نغنا لا ميمونه ادا ورتايا كون في الزا دا كنت جموع اللي فقير كل شيء كنت جمعنا في دي غا كثر ندير ربي ادني هي الفاتحه نغديات الدعوه تاخاترت خويا مسيف ندغ مدن يعني نوا باش ندير يعني اريمال ان شاء الله نجمع الدغ يدغار ولا ندير ربي سكين خويا دنور مينا هي لاله ميمونه ياك اييه
صلاة صلى النبي يا نبينا صلى النبي ربي العفو صلى نبينا أرجى الله نبينا نرجى الله نبينا صلى النبي صلوا على رسول الله نبينا نرجى الله نبينا نرجى الله نبينا صلى النبي صلوا على رسول الله نبينا صلى النبي صلوا على رسول الله نبينا بابلالي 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 الله قلبي يتلو على رسول الله نبينا نرجى الله نبينا نرجى الله نبينا صلى النبي صلوا على رسول الله نبينا والله نبينا رسول الله نبينا نرجى الله نبينا نرجى الله نبينا الله نبينا والله نبينا صلى النبي يا صلى النبي صلوا على رسول الله صلى النبي يا نبينا أرجى الله والله صلوا على رسول الله بابلالي يا بابلالي أرجى الله بابلالي يا بابلالي نرجى الله على النبي صلوا على رسول الله نرجى الله نبينا بابلالي يا بابلالي نرجى الله على النبي صلوا على رسول الله نرجى الله نبينا نرجى الله صلوا على رسول الله نرجى الله نبينا نرجى الله نرجى الله نبينا نرجى الله على النبي صلوا على رسول الله على النبي